সমস্ত ছাতাগুলো একবারই খুলে দেওয়া হচ্ছে। লা ইলাহা ইল্লাল্লাহ সুবহানাকা ইন্নী মিনাজ জালিমিন। লা ইলাহা ইল্লা আনতা সুবহানাকা ইন্নী কুনতু মিনাজ জালিমিন। লা ইলাহা ইল্লা আনতা সুবহানাকা ইন্নী কুনতু মিনাজ জালিমিন। লা ইলাহা ইল্লা আনতা সুবহানাকা ইন্নী কুনতু মিনাজ জালিমিন। লা ইলাহা ইল্লা আনতা সুবহানাকা ইন্নী কুনতু মিনাজ জালিমিন। لا إله إلا أنت سبحانك إني كنت لا إله إلا أنت سبحانك إني لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت لا إله إلا أنت سبحانك إني كنت لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت لا إله إلا أنت سبحانك من الظالمين لا إله إلا أنت سبحانك كنت من الظالمين لا إله أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من لا إله إلا أنت سبحانك إني لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك সমস্ত ছাতাগুলো ওপেন হয়ে গেল এবং সুন্দর করে সব ছাতা একই সাথে ওপেন হলো। মসজিদ নববীর ছাতাগুলো সব একই সাথে ওপেন করলো এবং একই সুইচে। শুকর আলহামদুলিল্লাহ, আলহামদুলিল্লাহ, আল্লাহ অনেক কিছু দেখার সৌভাগ্য দান করলেন। শুকর আলহামদুলিল্লাহ।